Paragon Housing Scandal, Qaiser Amin Butt ki giraftari, High Court mein challenge. Paragon Society Qanoon ke mutabik banayi gayi, NAB ko record bhi faraham kiya. Qaiser Amin Butt ki ahliya ne Lahore High Court mein darkhast dair kar di. Darkhast samaat ke liye muqarrar, Justice Tariq Abbasi ki sarbarahi mein do rukni bench aaj samaat karega. ناقص سیکیورٹی صورتحال یا کچھ اور دو سرکاری افسران تبدیل وزیر اعظم عمران خان اور وزیر اعلیٰ عثمان بزدار کا اچانک دورہ ڈی پی او اور ڈیپٹی کمشنر سیالکوٹ پر بھاری پڑ گیا ڈی پی او عبدالغفار کیسرانی اور محمد طاہر وٹو کو عہدوں سے ہٹا دیا گیا ایس ایس پی امیر عبداللہ نیازی کو نیا ڈی پی او لگا دیا گیا اور وزیر ثقافت فیاض الحسن چوہان کی سٹیج اداکاروں کے وفد سے ملاقات وفد میں افتخار ٹھاکور کیسر پیا اور دیگر اداکار سمیت بھارتی گلوکار وریندر ویر سنگھ کی ملاقات فنکاروں نے فیاض الحسن چوہان کو درپیش مسائل سے آگاہ کیا